ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمان قېرىنداشلىرىم، ھېيتىڭلارغا ۋە ئۇيغۇر قېرىنداشلىرىم، ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. ئاللا، مۇشۇ بۈگۈن قۇربان ھېيتنىڭ بىرىنچى كۈنىكەن. شۇنىڭ بىلەن بىللە مېنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىم، ۋەتەننىڭ ئىچى تېشىدىكى دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ئۇرۇق تۇغقانلىرىم، سىلەرنىڭمۇ ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن، پەرزەنتلىرىم، ئۇيغۇر خەلقى. بىز بۇ ھېيتنى پۈتۈن دۇنيادا سەرگەردانلىق بىلەن، ۋەھىمە بىلەن، نۇرغۇن قىيىنچىلىقلار بىلەن، ھېچقانداق بىر خۇشاللىق يوق، كىچىككىنە خۇشاللىقلار خۇشاللىقلار ئەمەس. قانداق قىلىپ ئۆزىمىزنى بىر تىنچ، خاتىرجەم، بىر مۇقىملاشتۇرىمىز دېگەن ئۈمىدلەر بىلەن ئۆتكۈزۈۋاتىمىز. ۋەتىنىمىزنى خىتاي تاجاۋۇزچىلىرى تارتىۋېلىپ، بۇ قەدەر تارتىۋالغاندىن تارتىپ تا ھازىرغىچە بىزنىڭ ئۆلۈم، سەرگەردانچىلىق، قورقۇش، ئەندىشە قىلىش، قېچىش، سۈرگۈن بولۇش، تۈرمىگە سولىنىش، تۆھمەتلەرگە يولۇقۇش، ئۆزئارا جېدەل ماجىراغا سېلىش، مۇشۇنداق ئىشلاردىن خالىي بولالمىدۇق. بىز بۇ ھېيتتىمۇ ئەنە شۇنداق قاتتىق ۋەيرانچىلىقتا بۇ قۇربان ھېيتقا كىردۇق. بۇرۇن باشقا مىللەتلەرمۇ ئاشۇنداق بولغانىكەن، ئۇلارمۇ ئۆزىنىڭ ۋەتىنىنى ئېلىۋاتىدۇ ھازىر. ئاللا ھەر كىمگە جاپا، مۇشەققەت، سەرگەردانچىلىقنى بەرسە، يەنە شۇنداق بىر خۇشاللىقلارنى، ئارزۇ ئارمانلىرىنى ئەمەلگە ئاشۇرىدىغان ۋاقىتلار بولىدۇ. چۈنكى بىزنىڭ ئۆزىمىزنىڭ روزىمىزاقتىن پەيدا بولغان ۋەتىنىمىز بار. بىزنىڭ تۇغۇلۇپ ئۆسكەن ئاتا-بوۋىمىزدىن مىراس قالغان ۋەتىنىمىز بار. بىز ئىككىنچى بىر ئادەمنىڭ ۋەتىنىگە بارغىنىمىز يوق. ئۆز ۋەتىنىمىزدە ئۆسۈپ، ئۆز ۋەتىنىمىزدە پەيدا بولۇپ، ئاشەنى ئۆزىمىز يەرلىشىپ، ئۆزىمىز ئاشەدە چوڭ بولغان. ئۇ ۋەتەن بىزنىڭ. قانداق ئادەم كىرىۋالسۇن، قانداق ئادەم بېسىۋالسۇن، ئۇ داۋاملىق ئەندىشىدە، قورقۇشتا، قاچان بىر كۈن بىكارلاپ چىقىپ كېتىمەن دېگەن ئىدىيەدە تۇرىدۇ. بىز تاكى ۋەتىنىمىزنى قولىمىزغا ئالغۇچە قانچىلىك قىيىنچىلىقلارغا، جاپا مۇشەققەتكە، قانچىلىك ئازاب ئوقۇبەت، قىرغىنچىلىققا دۇچ كەلسەكمۇ، ئۇ ۋەتەننى بىز قولىمىزغا ئالىمىز دېگەن نىيەت بىلەن ماڭىمىز. بىز چوقۇم ۋەتىنىمىزنى قولىمىزغا ئالىمىز. بۇ قۇربان ھېيتنى ھەممىمىز ئۆز ۋەتىنىمىزدە تەنتەنەلەر بىلەن، سامالار بىلەن، ئاشۇ تەڭرىتاغنىڭ باغرىدا، ئۆز ۋەتىنىمىزدە، قەشقەر، خوتەن، ئاقسۇلاردا، مۇشۇ شىمالدا، جەنۇبتا، ئۆزىمىزنىڭ ۋەتىنىدە ئۆتكۈزىمىز. قېرىنداشلار، بۇ قېتىمقى قۇربان ھېيتتا دۇنيانىڭ ۋەزىيىتىدە كەلكۈن كەبى چوڭ بىر ئۆزگىرىش بار، ھازىر ئۆزۈڭلار كۆرۈۋاتىسىلەر. سىلىمۇ تەسەۋۋۇر قىلمىغان، بىزمۇ تەسەۋۋۇر قىلمىغان. مۇشۇ تەسەۋۋۇرنىڭ ئىچىدە بىزگە ئاللا بىر مۆجىزىلەرنى ئاتا قىلغان. ھەم ئۆزىمىزمۇ بۇنىڭغا تەييار تۇرۇشىمىز كېرەك. شۇڭا بۇ قۇربان ھېيت ھەممىمىزگە قانداقتۇر بىر ياخشىلىقنى كۈتىدىغان، قانداقتۇر بىر نەرسىگە تەييارلىق قىلىدىغان بىر ۋاقىت كەلدى. ھەممىڭلارنىڭ بالا-باقىلىرى بىلەن، ئائىلەڭلار بىلەن خاتىرجەم جەم بولۇپ، ياخشى بىر كۈنلەرگە ئېرىشىش ئۈچۈن ئاللادىن تىلەيمەن. ھەممىڭلارنىڭ قۇربان ھېيتىنى تەبرىكلەيمەن. ھەممىڭلارنىڭ ۋەتەنگە قايتىشقا تەييار تۇرۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. رەھمەت.